علمتنا إنك أنت العليم الحكيم. Kitaba me Şafiya İbn Hacib sarfê da ye. Em gihîştine behsa İltiqat Sakîneyna. Me ji İltiqat Sakîneyna ji hinkî xwendiye em ê li serê dewam bikin Xweda hez ke. Wel aslu el kesru. Yani fi tahrîkî sakînî di herekekirina sakinê da ew sakinê me sewan kana sakin huwe li ewwelu min sakineyni ew sanî. Tahrîka eva ewwel ya tahrîka a sanî be jî di sakin wextê leqayê hev werin asl îza hurike sakinu hurike bil kesri. Evet. Çima ev ye asle? أظن ذلك لأنك إذا خليت نفسك في الأفعال عوض الجر في الأسماء. ها وأصل الجزم السكون، فلما ثبت بينهما التعارض وامتنع السكون في بعض المواضع جعل الكسر عوضا منه، فإن حرك بغير الكسر فإن حرك بخير الكسر فذلك لعارض اقتضى وجوب خير الكسر. Yani ew were şu ew ileride were ana. Mesela hinek ciya da ji buna arızê xeyr sükûnê te ya. Şimdi mesela dibe ki vel aslu el kesru. Asl tahrika sakini da ya hurrike sakinu hurrike bil kesri. Ev ya kaide kiye leher deri f. Fakat çima kesre yani hareket kan dinekanna demmena fethenna kesre. Şimdi elbette ki damme en evi ağırı, fetheci en hafife, kesre ortaya, imana mesela bırak kesre ve çünkü tibet taadül. Yani. Hüsam Bey. Yani ya. Ben. Ben. فإن خولف eğer yani muhalefete kesre were kirin feli aridin. Ji buna arid. Eğer muhalefete aslı ku kesreye bekirne feli arid. Yani bi en yudamme sakinu ev yuftahu be ev feli aridina. Mesela ke dammi fi mimil cem'i. Ademi ma cem'i da ava vacibe ku çibe ku bi dammê were ji buna ku dine hasfa wawê dike. Newsam? Mesela mimar cem'i mesela aleykumul yevme. Minhumul müminune. Minhumul mümin. Halbuki aleykum sakine. Gibi laqay elif lam atiyet ki tvi dammet ki. Evi damanika ke vücubu dammi fi mimi aleykumul yevme. Minhumul müminune yani. Evet. Mel. Mel. Ve müz odumuz daji ew jî yani sükûna wî wextê were ew kirin ew jî bi dammê tê kirin newsa? Ku rasta sakinek dî were ne? يعني ومثل لأنه في الأصل منذ فحرك عند الاحتياج بالحركة الأصلية منذ. Muzul, muzul yani muzul kavme mesela. Evet. وكاختيار الفتح في ألف لام ميم الله. ألف لام الله. ألف لام الله. هني قلتنا أوي ميمة فتحة خوش ألف الله قرتيه. حتى هنك وصل قلت يا. هنكش قلت يا نا جبونا كو لما الله تفخيم به. شكي كو كسري به أوي بزيري ولا خندن. جبونا تعظيمه ام فتحة دني. يعني هيك يوصا جرا أو كاتشي كرنا. بله. وكجواز الضم إذا كان بعد الساكن منهما ضمة أصلية. إذا كان ضمة أصلية بعد الساكن منهما. يعني إجا ضمة نواجبة جائزة. إذا كان بعد الساكن الثاني منهما وقت بشتي أفاد ديا جوان هرديا. قالت اخرج لا أبدا. قالت ساكنة. اخرج اعتبار حركة همزة تنة خيجي ساكنة. أضا بيخي حركة جبوب ضمية. تقتيا قالت هي حركة ضمة دي. بيت قالت تخرج. أري مالي. أما جائزة قريبي قالت تخرج. نعم. بلى. وقالت تخزي. وقالت تخزي. Tuxdî. Qale tuxdî. Şikê belê ev ya çima ew ke em ev têya wê leqey xê hatiye nosa. Têda tu uxzî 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 wû uxzî wî ye uxzî wî wî uxzî wî uxzî wî ye. Îda ji bo ku uxzî wî ye anîka em çiqa dinêrin uxzî ye jî me hereka wê daye zeynê ew hereka zeynê eslî me rakiriye biye kesre ji bo ku eslê vê zeynê hereka eslê wê ji bo ku ref'e ye demme ye îca em tê ji bo xatirê wê ya eslî ku demme bî em dîsa tînin tê madûm dikin vê qale tuxzî. Yani ji bo xatirê wê demma zeynê ev eslî. Eslî. Tamam, tamam. Bi xilafî inimru'un. A inimru'un damma wê damma rê ne damma eslî ye. Ne eslî ye. Çima ew tabi'ê damma i'raba aridî ye. Belê. Yani ew yani mesela inimru'un. İnim inim ri'in. Ne ku meksur bê em meksur dixwînin. İnim re'en, inim ru'un, inim ri'in. Ev jî şeyda nûn sakin e, mîm sakin e, hereka apey wê demme ye. Dîsa em demmê naxwînin, em kesrê dixwînin. Çimkî hereka rê hereka rê tabi'ê hereka i'raba ma ba'dê xwe ye. Tamam. Ji bo wî em îndî ji bo i'raba hereka rê tabi'ê ma ba'dê tabi'ê ma ba'dê ye. Îndî em hereka înê nûnê îcab kesrê dixwînin. Belê zoran belê vê fe inne dammete ra'i فإن ضمة الراء ليست بأصليتنا بل تابعة لحركة الهمزة بدليل هذا امرؤ ورأيت امرؤ حركة همزة همزة باشي ها. فحركة عين تابعة لحركة اللام ها. تمام. تمام. وقالت ترمو. نوصل. وقال تمرو تمرو تم تيم تيمرو تيرم تيرمو تيرمو. وقال ترمو سيدة وقال ترمو بضميه. لا لا تو نخوينه تيم خوينه سيدة. شما؟ سيدة أبي بياجي أصلي إير مي يو يه. سيدة نقص داوود بيجي بخلاف انمرؤون وبخلاف قال تيرمو. نعم. قال تيرمو. أبلي سيدة. کسی دی بخواین چونکی اصلی ایرمیویه ایرمیویه مکسوره بله. او ایرمی اساس میمه کسره اعراب حرکه حرکه یه مدایه میمه بیا ضمه فقط اصلی وجبو کسره ام حرکات تی کسره دنیکی. بله. راست تمام. و سيدا وإن الحكم. وإن الحكم يعني ضمة حي ضمة حين أصلية. ما أصلية؟ نعم. فإن الضمة الحاء وإن كانت أصلية باردو أصلية لكنها ليست في كلمته الثانية. ها. كلمة ثانية دبردا ألا. حرف ثاني نينا. حرف ثاني كافة سيدا. بل. نا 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 سيدا ساكنة ما إن يك إن أبدا ألا أبي سيا حكمه. Yani de kelime siyada de kelime de diya nina. سيدا مش بك بعد بك الف لام الف لام شوي اعتبار غير ننا. فهمت لما اقول كي حرف اولي كلمه سري كلمه الف لام ستر بك او ياكو ساكن بحرف ما بعد يجي ضمه به ويقا حركه الغوريوي ساكن الغوريوي تعيركني. ادفدا او حرف اولنا حرف دياننا أول ضمة. سيدا فإن الضمة الحاء وإن كانت أصل لكن ليست في كلمته الثانية وباللام التعريفي. وإذا لم تكن في كلمته لا تكون لازمة له فلا يجعل الساكن الأول تابعا للحاء في حركتها. خوش نبو لهون. وهنا قيد آخر وأن لا يكون قبل الألف كسرة فإن المبر أويلي يعني ألف سجل فهمتكم. أخي أو كلمة الثانية فهمنا كلمات بك جواز ضمي إذا كان بعد الثاني منهما ضمة أصلية في كلمته. Tu dibêjî ewsa bêje bêje fî xeyrî kelîmetî heye demek dibê te. Na na ez olam binê. Fe inne dammete l-ha'i ve in kanet asliyeten lakin leyset fi kelimet fi kelimete sakini saniya fe inne lame ta'rifeti. Leyset fi ha demek ki leyset fi kelimetihi. Fi kelimetin ukhra. Ha vê bêje ez wê dibêjim. Lê fe inne lame ta'rifi kelimetun seyda. Fe inne lame ta'rifi kelimetun. Ha hewlu bêje. Hukm kelimetun ukhra. Kelimet hukm kelimek dî. Ha wisa bêje. إنه ما فهمت تمام شيء بيجي. وسر أنه إذا كان في كلمة أخرى لا يكون لازما للساكنين ولا يعتد بها. تمام. أجبش وصاقو بله. واختيار واختيار اختياريا السكون نفسه. لا لا واختياره وكاختياره. وكاختياره يعني اختيار الضم. وكاختيارك اختيار الضم في نحو اخشوا القوم. أو يعني دويدا واو لقي الفام بيه دويدا مختار أو كه مختار ضمه نوصل. شما؟ بلي. عكس لو استطعنا. مما كان بين اخشوا القوم معنى شيء مما كان الساكن الأول وهو الجمع المفتوح ما قبلها سواء كان اسما أو حرفا نحو مصطفى والله، وإنما كان الضم فيه مختارا ليكون ما قبل الساكن الثاني الذي بعد واو الجمع على حركة واحدة في جميع الأبواب نحو اضربوا القوم وضاربوا مثلا أو صار. طردا للباب يعني. طردا للباب. عكس لو استطعنا. لو استطعنا إجا demek مختار تدا كسره. ها دبردا لو استطعنا نوصل دبردا لو استطعنا نقول ها لو استطعنا يعني واو كسرها نوصل. بله. شما وفي غزة نعو لو استطعنا وباللام الكلمة بدقيق لأن كلمة يخشون القوم يخشوا القوم أو أصلي يخشيوية يا ذاتي يخشيو ذاتي أو ضم شرح حسفية و أو جدارة كيا جدارة دمينا واو الودري أبي واو أنيكا واو تشي واو أوكي واو جمعية تنجمتته تقول جمعية أبا أصلي كلمة نينه إني دزاني كذا اختياريات شركة اختياريات أو الضميرية اختيارات جمع أوكي أصلي كلمة اختيارات ضمتك إذا عكس لو استطعنا أبا لو استطعنا دي اختياريات كسرية شو ما اختياريات كسرية ها؟ واوي نوى جمعية أبا إخشوا جمعية سيدا تمام أبا لو استطعنا بني زران لا إذا أبا أويج بوك جمعية أم اختياريات ضمتك أبا لو استطعنا أم اختياريات كسرتك يعني مما لم يكن الواو واو الجمعي فإن المختار فيها الكسوة. تمام. شو إذا حوري أصل جي كسرية شو جوي يعني. أبد وكجواز الضم والفتح في نحو رد. نوصل. بله. ما دو خان ما أمر خان رد ولم يرد. يا أمر رد جي أمر سيدا. بله بله أمر ومجزوم بلام مجزوم. أمر تجدد جاء تفتحي جديد بيا الردة. أمي. الضمير دي أكيد بي ردو. تمام. الضمير دي تدوي مجموع طبعا عينيه تفتحي جديد بي أخف حركة. نوصل. بله بله. بله. ولم يرد يا لم يردوا. هردوش. هذه إيش قريب. بخلاف رد القوم. بخلاف ها رد القوم رد القوم رد القوم رد القوم رد القوم يا لا ردية ردي له ردي القوم معناه ردي أصلي به يعني بخلاف نحو رد القوم مما اتصل بنحو رد ساكن غير ضمير. فإن المختار فيها كلا دفرداجي أفتما أو ردي القوم أبي رد جي دفردا أمره. أنجبتي رد جي أمره. Tê de fethe ji ya damme ye ji mutabaata eynî fêlê. Feqet ji bûna ku ev hereka wê ji bo mabedê ye. Ji bo el qewme îslama ye. Leqa îslama hatiye hereke ji bo ku tu wî didiyê kê tu ji bağımsız nadiye reddê tu hereka wî bi kesrê tînê dibê ruddî l qewme. İza hurika sakin hurika kesri. Alel ekserî li ser ekseriyetê çimkî Yunus gotiye demek ji xeyrê kesrê ji dibe. Yecûz el fethuha. Gotiye fethe jî dibe. Belê em dewam dikin. Weke wucûbil fethî fî nehwî ruddeha. A di vir da wacib e. Lewre damîr hatiye pêre. Damîra muennes. Wacib e ji bo ku herekat demîrê fethe ye ji bo ku oymişî fethê bibe zatî berê ya tu demê didî ya ji bo demê ji mutabata eynî ya fethê didî ji bo exefê herekatê. Îca ji bo ku ma bedê wê fethe ye îndî ji bo xatirê wê tu mecbûrî wacibî olarak ya fethê. Wacib e. Mele. والضم إجا وجود الضم في نحو رده إجا أو هو هو ضمير كو بضمية كو بها بزلقة جبونا متابعتها وي ضمير إجا تضال أوكتكي. Çünkü divida yani karî demî fethê hediye jî bidî. İca ji bo ma bedê demîra demîra wî demme ye îndî ji bo wî îndî dema dalê jî dibû wacib. Evet. مالي عين وسام عن الأفصح اللي صار قولي أن فصيح لغتي أن فصيح وهاي والكسر ل لغية. يعني لغتي بتشوكة. لغة ناس بني عقيل. تمام. وخلط الثعلب في جواز الفتح. إجا نسب إلى الغلط ثعلب. نعم هاتي نسبة إلى الغلط. فتح درسته. الفتح درسته. في نحو ردوه قلت ردهوجي قلت. قلت ضعيفة. يعني سماع بيتنا يعني ضعيفا لا سماع به في جو لكوني ضعيفا. والفتح إجاب فتحي جات يغنن في نحو من يجي في غلط في جواز الفتح في نون من مع اللام. واو بك عطفا لسر فتحي بك يا أخي. لقيت في جواز الفتح لكوني ضعيفا والفتحي. أساس أبي زين شو كريم قلت معطوف على قوله كوجوب الفتح في نحو ردها. لا وغلط الثعلب في جواز الفتح لكوني ضعيفا. طبعا مسألة ما وجوب الفتح ووجوب الضم دبانا الثعلب قلت جائزة چه قلت جائزة فتحة جوازية أبيانك ثعلب بدا غلطيك. نسيت أول فتحي عطف السر وجوب الفتحية جوريا. أول فتحي جاهي تبي والفتحي. وكوجوب الفتحي في نحو في نون من أو نون أو منك مع اللامي من الرجل. من نحو من الرجل. من الرجل. من الرجل. من إجاكم من نونوي نون الساكن لقى الفام الرجلتي أو بفتحوي واجبة. واجبة خوش. شما واجبة شم بيجبرها فتح الري. والكسر ضعيف. خوش خوش. والكسر ضعيف. من الرجل. ضعيف عكس من عكس من ابنك. من ابنك جا طبعا عكسه ويا لو صح. من ابنك صحيحة من ابنك يعني ضعيف. كسروي برة وفتحوي ضعيفة. كسروي جبو خاطري كسران نوني تحركان نونا منيجي كسري بدي كي ابيا اوكي فصيحة ابيا قوة لي واجبة ويا فتحي بدي كي ابيا دبا تاتا نوني دبا ضعيف ضعيف تمام. وعن على الأصل. وعن على الأصل يعني أصل أبش خو كسرية. نوصل. أري عن الرجل. تمام. عن الرجل. وعن الرجل. وعن الرجل بالضم ضعيف. ضعيف تمام. يعني عن الرجل جرى عن الرجل. تمام. وجاء في المختفر. جيكو مغتفرة. تيد ما جيكو جائز يعني. جيكو خاصين جائز به. En nequr. En-nequr ve minen-nekir. Ve minen-nequr. Ya menin-nequr. En-nequr ve Ve minen-nekir. En-nequr ve nekir. Ve nekir. Yani minen-nekir yani minen-nekir gotiye vedi. Vadribuh. أزولان النقر ومن النقر يعني معنوي أول دجا يعني بتحريك الساكن الأولي بحركة الساكن الثاني الذي سكن للوقف من خير نقر. معنى النقروية النقروية وقف تكيت بالنقر نعم. النقر إيه النقر بالنقر. النقري بيت من النقر. يعني بتحريك الساكن الأولي إيه؟ تمام شنو؟ النق النقر تبي النقر. سيدا النقر. تمام. وقتك أن تبي سل النقر تبي سكني تنجم جبوك حركات ري ضمية. تي حركات قافي سر تي ساكن كي ري ساكن كي تي حركات قافي ضمة كي تبي النقر. ومن النق اجت مني بدي بيشي. مكسور جاوب حركة ودبي كسرة. ودوقتا كنت تأول كي تلسري بسكني. تيجاوي قبل حركة قافي كسر تبكي تبي بو خاطري أو كي تبي من النقر. وما نقص إذا وتواصوا بالحق وتواصوا بالصبر. ما أنا مو صدق. تمام. بس سروية. تمام. وأضربه. واضربه. واضربه. واضرب. به. أخي وقف بك. وقف بك. اضربوه يا. وقف بك باش اضربوه. اضربوه به. ما نوصل. اضربوه. يعني أو ب كم حركات دنيا حركات هي دنيا. دبي عجبت والدهر كثير عجبه من عنزي سبني لم أضربه يعني لم أضربه ها. وقف كريا ها ضم هاي ده ب. خش خش. ودأبة ودأبة دابة يا دابة ما تقول يا مختفر. أم دبن دأبة تبي دأبة شأبة جأن مشهورين يعني. تمام إجا دابة شابة جان. وقف أمس وقف بكن؟ أم بين شيء؟ لا دبي دقلك والتقاء ساينانا تد مختفرجي هني التقاء ساكنين بشكل يقدر راكرنا له قلنا بلا نميني. قلنا دأبة حركة داني. حركة داني وشأبة. بلى. تمام. بلى. وجأن تد جان نوا جان جان نو صح. بلى. بخلاف النحو تأمروني. بخلاف النحو تأمروني. فإنه لا تقلب الواو همزة لبعد الهمزة عنها وثقل الضمة عليها مع ضمة ما قبلها. تأمروني. بيتشنابي. فإنه لا تقلب الواو همزة. تأمروني. نابا. تأمروني شنابي. لا تقلب الهمزة واو همزة لبعد الهمزة عنها. بلى. همزة جدورة. إيه. وثقل الضمة عليها وضمي السري جيرانه مع الضمة ما قبلها ورو أو بدي الضمة قد شيل وذر هي شو؟ إيه عندي أبيا شو تشربه أو صد منها. أو من حالي خو. أو ضعيف يجينا هاتيا. التقاء ساكنة سر حالي خد منها. تمام. مالي. أم دوامكن. أم دوامكن. بس هذا هو. ها؟ والله الابتداء مسألة كي آية برا بهرة. سبي. ما بيستو سي دقة خون يون زون. راح ولا كزون. جي زعمت صح قد يا. هما ويجي خلصنا بسي دقيقة. ها؟ خلصنا بيشوف الخلاص حتى سري ساعتين بيكون. أري؟ بيكون. الخلاص لا يبتدأ إلا بابتداء، ابتداء لا يبتدأ إلا بمتحرك. تمام. زمان عربة yani ابتداء ساكن نابه. Mesela zaman edene stüdyo falan gibi kelime yoksa o sakin iptida. Zamanı Türkiye'de heye bak şeyde dve spor. Kurmancı da جهة سلاف تبي سلاف مثلا ممكن يعني فرنسي تبي ترين فرنسي فرنسي demek zamanı Arabi da iptida sakin etine. إيه عربي الله أعلم. Tamam. Kema la yuqafu illa ala sakinin ji. Vakaf ji ancak ses sakin içerbe. Weqif ser sakinê çêdibe û îbtida jî bi muteherikê çêdibe. Ha. Fe in kana el ewwelu ê insan insan ku bi rê de here dest dest bi rê bike gere bi hereke bike û ku bise jî gere bise ji xwe. Fe in kana el ewwelu sakinen eger eva ewil sakin be nabe telafuz pê nabe ve zalike fî nehwî في نحو عشرة أسماء محفوظة. نحوي تنا في عشرة أسماء محفوظة. وذلك في عشرة أسماء محفوظة. يعني دي اسمي بلي كو هر زانه ازبرنه آدوان دهان إذا ساكنن وي ابن وابنت. Van her daha da birinci harf sakine ama tini hemze tini ki peşiyet ki hareki. Aha. Ve ibn min. İbnüm jî yani ew mîm çima zêde biye? Çima? Lugatun fi ibnun. Aa, tamam. Ve ismin o isim beli ve östün öst jî kalçe ye newsa? Beli beli. Aa, ve isnani ve isnetani ve imru'un ve imra'etun. Evana tabi hemze lê zêde biye ji buna hereke. Ve ey ve eymunullah. Veymunullah tebuli. Vey vey. Veymunullah. Hemze vaslı. Hemze. Sonda xudê beli. Veymunullah. Beli. Ve fi kulli masdarin ba'de elifin fi'luhu al-madi. بعد ألف فعله الماضي أربعة فصاعد. وفي كل مصدر هل مصدرك بعد ألف بعد ألف فعله الماضي بلى فعله ماضي بشتوي ألفه ونوصى. بعد ألف فعله بعد ألف فعله الماضي أربعة يعني ألف إسمنك يعني demek ki خماسي veya sudasi. فصاعدا فعل خماسي veya sudasi eğer ku elif peşi da hebe. بله. كالاقتدار والاستخراج أبنا مصدر وان أو جي ألف وان لزدبي وفي أفعال تلك المصادر وفعل وان استخرج اقتدر اقتدر استخرج من ماضي أو أمر أو أمر شيء مثلا استخرج يا استخرج يا شيء ماضي بتش أمر وفي صيغة أمر الثلاثي اضرب وفي لام التعريف ال وفي ميمه مثلا لغتك هي لغتك مما تعريف في لغة الطيارة أمينا برمسيان في مصفات بله. آدوانا تبدا ألحق في الابتداء خاصة همزة وصلين مكسورة. Özellikle iptida eda teni همزة وصلي تي لحق كر. بله. أو مكسورة غالبا نه نكو دوام ليه. مكسورة لما ذكرنا من أنها من سجية النفس. Çünkü unsur مضمومة نفسها مثلا unsur. ولكون الهمزة أقوى الحروف والابتداء بالأقوى أولى. همزة. أنا بقول يعني أو همزة مكسور ne devam ليه؟ أنا مضموم مش değil unsur mesela. Evet. Şu همزة وين مكسور تقولت كتاب خدا ما وين خوند. يعني جانا مضمومة بله. مثلا أبا ال ال وشن جيدجي أو ال مثلا مفتوحة ال مفتوحة عنصر مضمومة وانت قلتي مالي أنا ولا شو أنا بحث لا بحث كين إلا بني مكسورة إلا فيما بعد ساكنه ضمة أصلا فإنه نحو أقتل أغزو أغزي بخلاف إرمو أو أي تمام أبو أصل إرميو يا لولا وإلا في لام التعريف وأيمن الله إنما مكسورة مفتوحة تمام وأيمن الله أو وأيمن الله تمام فإنها تفتح دفنا تبدا همزة وصلة مفتوحة وإثباتها وصلا لحن لحن ده حال وصلة ده همزة هبة يا لحن راسنا والشذ في الضرورة ضرورة الشعر ده الشاذات يعني همزة هبة والتزموا جعلها ألفان لا بين على الأفصحين والتزموا جعلها ألفان أري لازم كلنا قلنا يعني ألف همزة وصلت بقى ألف يعني مثلا ألف. أو همزة كل روها بور هبدو بهبرت بين ألفك لا بين على الأفصح يعني نا بين همزة ونا بين ألف ده تشكي وسط تناسق قول أفصح الخير الذين الخير ال يعني نيبي يعني في نحوي من إيه؟ نعم في نحوي الحسن عندك. Bele bele. Al Al Hesen indek. Al Hesen indek. Me ji xwe berê got me got ji bûna ferqa navbeyna îstîfamê û beyna îxbarê. Ve aymenullahe yemînuke. Aviya me got nabe. Lillebsê. Min lillebsê. Ve aymenullahe yemînuke. Ew yê dest ji ibare biqede. Bele. Ve emma sukunu سكون هاء وهو بله. ها هاء نوصل. وأما سكون هاء وهو وهي. وهو وهي وفهو. فهي لهو لهي. عارض منفصل. هاء وهو وهي وفهو وفهي ولهو ولهي فعارض فصيح. تمام. يعني كاد بردا همزة هي. نا نا دبي أو شو أو خلاص. بي وهو هي يعني هو. واوي تبيني هوية أصلي بسيدة هوية تواوي بيني سري توي حركة هي بدي واوي ذي وهو. وهو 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 شو سيدا بيتك فيها وما تقول وهو نظام وهو يطرد. مثلا هي تواوي بيني سري تجا حركة هي بدي واوي واوي فتحت كدي وهي وهي. وهي. نابا أخي أف سكون سكون سكونك تبيني عارضية. بحسبتك. هذه فصيح. فصيح. تمام خش. وكذلك وكذلك لام الأمري. لام الأمري في النحو وليوفوا. معناه ما يبوتا وليوفوا لا وليوفوا ولينصروا لا. سكون اگر پیش لام امری دا حرف کی واو عطف فلان تشکی هبه سكون لام امری جی فصيحة وليوفوا. فصيحة يا عارضية؟ لا لا فصيحة. لا لا فصيحة. عارضية جي فصيحة. تمام. وشبه به أهيا. أهيا. أهيا تبيجي أهيا. أهو أهوى. أو سكون أهوى. أما سكون واجي فصيحة. بله بله. يجي أهيا وأهوى همزة استفهام بيني بدي پیشیا هي وهو وتويا نكا بيجي هي ساكن بكي تبي أهيا أهوى أبي فصيحة. وثمن يقدو أو لا. وكي واوي سمجي هاتي كرن وكي واوي سمجي هاتي حمل كرن سر واوي أو جي لام ساكن كرن بيوي. راس. ونحو أي مل هو. أن يمل هو. إجا ونحو أن يمل هو أن يمل هو قليل. لا أو يا أن يمل هو أن يمل هو. إيه ساكن بغينا. لأن حركة يبدأ لامي. هي ساكن بكي. يا جي بيجا سيدا أوكي بيجا حركة هي بابجا. شو أن يمل هو يا أن يمل هو هي حركة هي بابجا بيجا أن يمل هو. وقليلة. بلى. خوشة. لا لا خوشة تماما. دوام. ما بس وقفة بس. وخلاص. بس بس. أصابكم الله خيرا كثيرا. صبا دورة.